اللہ سئیں آکھے، إن الله لا يغفر أن يشرك به، کہ سارے کوں معاف کر ݙیساں، ويغفر ما دون ذلك لمن يشاء، شرک کݙہیں معاف نہ کریساں، باقی جتنے گناہ اور نافرمانیاں ہوسن، میݙا دل آکھسی تاں معاف کر چھوڑیساں۔ میݙا دل آکھسی تاں معاف کر چھوڑاں، میݙا دل آکھے نہ معاف کراں، لیکن شرک ایہو جیہاں گناہ ہے، شرک ایہو جیہاں ارتکاب ہے، اے کݙہیں معاف نہ کریساں۔ اللہ سئیاں او وی گناہ ہن، اللہ سئیاں اے وی گناہ ہے، اللہ سئیاں شرک دے اتے اتنی پکڑ کیوں ہے؟ اللہ سئیں آہدے، بلکہ تہاکوں میں مثال سمجھاواں، بندے کولوں غلطی تھی ویندی ہے، گھر آلی کولوں غلطی تھی ویندی ہے، تساں اوندی غلطی کوں معاف کر چھوڑیندے وے، چھوٹی غلطی ہے، برتن ترٹ آ ڳئے، سالن دے اندر گھاٹا وادھا تھی پئے، تساں اوندی غلطی کوں برداشت کر ڳئے وے، لیکن تہاݙے حق دے اندر اگر کہیں کوں شریک چا کرے، کہیں کوئی برداشت نہیں کر سڳدا، تاں اللہ رب العزت وی آکھݨ چاہندے، اللہ رب العزت وی آکھݨ چاہندے، اے سارے گناہ ہن، لیکن شرک ایہو جیہاں گناہ ہے کہ گناہ وی ہے اور غداری وی ہے۔ غلطیاں معاف تھی سڳدن، غداری معاف نہیں تھی۔ بندہ برداشت کریندے غداری کوں؟ اگر عورت اپݨا حق خاوند دے حق دے اندر ٻئے کوں شریک چا کرے، ہک بندہ غیرت مند اے برداشت نہیں کر سڳدا، تاں جئیں غیرت کوں پیدا کیتے او برداشت کر سڳدے؟ اللہ سئیں آکھے، اے جیڑھی ہے، اے غداری ہے، غداری معاف نہیں تھی سڳدی، غداری معاف۔